65-ئۆگدۈلمىش ئودغۇرمىشقا زىياپەتكە بېرىش قائىدىسىنى ئېيتىدۇ. ئۆگدۈلمىش جاۋاب بېرىپ شۇنداق دېدى: ئەي قېرىنداش، بۇمۇ ئېيتىشقا تېگىشلىك ئىشلاردۇر. تەكلىپ قىلىنىدىغان كىشىلەر ھەر خىلدۇر. زىياپەتمۇ ھەر خىل بولىدۇ. بۇلاردىن بىرى نىكاھ زىياپىتىدۇر. يەنە بىرى ئوغۇل تۇغۇلسا بېرىلىدىغان سۈننەت زىياپىتىدۇر. بەزىدە دوست-بۇرادەر، ئەل-ئاغىنىلەر چاقىرىلىدۇ. چوڭ-كىچىك قەۋمى-قېرىنداشلار تەكلىپ قىلىنىدۇ. ياكى ئۆلۈم نامىغا ئاتالغان ھازا ئېشى بېرىلىدۇ. ياكى نام-ئاتاققا ئىگە بولغاندا زىياپەت بېرىلىدۇ. ئاش-سۇ بېرىلىدىغان زىياپەتنىڭ قايسىسى بولمىسۇن، ئۇنىڭغا بېرىش-بارماسلىقنى ئويلاش كېرەك. دوست، يولداش، يار-بۇرادەرلەرنىڭ زىياپىتى بولۇپ قالسا، بېرىپ ئىشلىرىغا قارىشىپ بېرىش كېرەك. زىياپەتتە بولۇپ، يات كىشىلەرگە قارىشىش كېرەك. زىياپەت تائاملىرى يېتەرلىكمۇ، ئازمۇ، بۇنى ئېيتىپ تۇرۇش كېرەك. يېقىن قوشنا ساڭا زىياپەت بەرسە ياكى خۇدايى دوستلار سېنى تەكلىپ قىلسا، ئۇلارنىڭ زىياپىتىگە ئەلۋەتتە بارغىن، كۆڭلىنى ئايا، ئۇلارنى خۇشال قىل، سەنمۇ خۇشال بول، ئەي يىگىت. ئەگەر ساڭا ئاتاپ ئەتەي زىياپەت بەرسە، ئۇنداق زىياپەتكە دەرھال بارغىن، تائامىنى يەپ رازى قىل. ئەگەر بۇنىڭدىن باشقا زىياپەتلەر بولۇپ قالسا، ئۇنىڭغا بارمىغان ياخشى، كۆڭۈل رەنجىپ قالىدۇ. ئولتۇرۇپ تۇرۇش يېرىم يارتى بولىدۇ. كۆڭۈل يامان بولىدۇ، ئەي ئېسىلزادە. يا مەسىلە ئۇرۇشۇپ جاڭجال چىقىرىدۇ، يېگەن ئېشىڭ سىڭمەيدۇ، دىلىڭ رەنجىيدۇ. پەقەت بىر تويغۇدەك تائام يېيىش ئۈچۈن ئۆزۈڭنى زورمۇزور ئېتىبارسىز قىلما. نەپسىنى تىيىپ، گېلىغا ھاكىم بولغۇچى كىشى نېمە دەيدۇ، ئاڭلا. گېلىڭغا دىققەت قىل، پەس ئادەم بولۇپ قالما. گېلىڭ ئۈچۈن ئىنسانغا قۇل بولما. قەدىر-قىممەتلىك كىشىلەرنىڭ نەپسىنى باسماي يەر بىلەن تەڭ بولغىنىنى كۆپ كۆردۈم. ئەلدە يۈكسەلگەن كۆپ كىشىلەرنى كۆردۈمكى، گېلىغا ئەسىر بولۇپ تۇپراققا مىلەندى. نۇرغۇن بايلارنى كۆردۈمكى، گېلىغا قۇل بولۇپ، ئاخىرى خانىۋەيران بولدى، كەمبەغەللەشتى. ئەي نەپسى ئۇلۇغ، گېلىڭغا قۇل بولما، گالغا قۇل بولسا، قۇتۇلغىلى بولمايدۇ. ھەرقانداق بىر زىياپەتكە بارىدىغان بولساڭ، ئەدەپ بىلەن تائام يېگىن، بۇنى ئۆگەن. ئەدەپ-قائىدىنى بىلمەيدىغان ئەقىلسىز كىشى ئەدەپ-قائىدىلىك كىشىنى كۆرسە ھاڭ-تاڭ قالىدۇ. سەندىن چوڭلار تائامغا قول سۇنغاندىلا، ئاندىن سەن قول ئۇزات، ئادەت شۇ، بۇنى بىل. ئوڭ قولۇڭ بىلەن يېگىن، خۇدا نامىنى ئېيت. تائام بەرىكەتلىك بولىدۇ، سەنمۇ باي بولىسەن. كىشىلەرنىڭ ئۇدۇلىدىكى تاماققا قول تەگكۈزمە. ئۆز ئۇدۇلۇڭدا نېمە بولسا، شۇنى ئېلىپ يېگىن. داستىخاندا پىچاق چىقىرىپ، سۆڭەك غاجىلىما. بەك ئاچكۆزلۈك قىلما. سۈزۈلۈپ سىپايىمۇ ئولتۇرما. قانچىلىك توق بولغاندىمۇ، كەلگەن ئاشنى يېيىش كېرەك. ئەي قېرىنداش، تاماقنى ئادەملەرگە قاراپ يېگىن. يېمەكنى ئېلىپ چىشلەپ ئۇششاق چاينا. ئىسسىق ئاشنى ئاغزىڭ بىلەن پۈۋلىمە. تاماق يېگەندە داستىخاندىكى ئاشنى ئالدىڭغا تارتما. كىشىلەرنىڭ پەيزىنى قاچۇرمىغىن، ھەرىكىتىڭگە دىققەت قىل. بۇلارنىڭ ھەممىسى قائىدىسىزلىكتۇر، قائىدە بويىچە يۈر. قائىدىسىز كىشىلەر كىشىلەرنىڭ تۆۋىنىدۇر. تەرتىپ-قائىدىلىك كىشى ياخشى ئېيتقان ئىدى. قائىدە بىلگەن ئادەم تۆرگە ئېرىشىدۇ. ھەممە نەرسىنىڭ تەرتىپ-قائىدىسى بار. قائىدە بويىچە ئىش قىلسا، كىشىنىڭ يۈزى يورۇق بولىدۇ. تەرتىپ-قائىدىنى بىلمەيدىغان قىلىقسىز كىشى كىشىلەرگە ئارىلاشسا، ئىشى يۈرۈشمەيدۇ. قولۇڭنى سوزۇپ، تاماقنى لەززەتلىككەن دەپ يېگىن. بۇنداق قىلىقىڭنى كۆرگەن ئۆي ئىگىسى سۆيۈنسۇن. بىراۋ ئەمگەك قىلىپ ساڭا ئاش تەييارلىسا، ئەمگىكىنى زايە قىلىپ، ئۇنى بىئارام قىلما. قارىغىنا، دىلى سەگەك ئادەم توغرا ئېيتقان. دىققەت قىلساڭ، ئۇنىڭ سۆزى رەڭمۇرەڭ ۋە مەنىلىكتۇر. ئادەملەرنىڭ كۆڭلى نازۇك، ئۇ بىر ئەينەككە ئوخشايدۇ. بەك ئېھتىيات قىل، ئۇنى قوزغىما، سۇنۇپ كەتمىسۇن. كىشىنىڭ كۆڭلى قالسا، ھۇزۇر كېتىدۇ. يېقىنلىق يىراقلىشىدۇ، پايدا ئۈزۈلىدۇ. يېقىنلىقنى خالىساڭ، كۆڭۈلنى ئايا. كۆڭۈل سۇنسا، يېقىنلىقمۇ تۈگەيدۇ، ۋاز كېچىسەن. تاماقنى پايدا قىلغۇدەكلا يېگىن، كۆپ يېمىگىن. ئەقىللىق، قەدىردان كىشى ماڭا مۇنداق دېگەن ئىدى: كۆپ يېگۈچىلەرنىڭ تامىقى دەرد بولىدۇ. تامىقى دەرد بولغان كىشى دائىم كېسەلچان بولىدۇ. كېسەل گالدىن كىرىدۇ، گېلىڭنى ساقلا. يېمەك-ئىچمەكنى ھەزىم قىلارلىق دەرىجىدە ئاز يېگىن. كېسەلگە گىرىپتار بولسا، كىشى دەرھال زەئىپلىشىدۇ. ئۇنى داۋالىمىسا، ئۆلۈم يۈگرەپ كېلىدۇ. تېۋىپ ھەكىم بەك ياخشى ئېيتقان. ھېكىمنىڭ سۆزىنى يامان دەيدىغان كىم بار؟ كېسەللىك ئۆلۈمنىڭ دەسلەپكى خەۋەرچىسىدۇر. كىشى كېسەل بولدىمۇ، دېمەك، ئۆلۈم يېنىدا بولىدۇ. كېسەل بالا ۋە جەۋرى-جاپادۇر، ئۆلۈم ۋەسۋەسىسىدۇر. ئۆلۈمدە لەززەت يوق، ئۇنىڭ بولمىغىنى ياخشى. مەنمەن دېگەن ئادەم بالىسى ئىسسىق-سوغۇقنى بىلىشى، ئاجرىتالىشى كېرەك. مىزاجنى بىلىپ، ئاندىن لايىقىنى يېيىش كېرەك. مىزاجغا ياراشمايدىغاننى يېمەي قويۇش كېرەك. ئىسسىقىڭ ئاشسا، دەرھال سوغۇقلۇق يېگىن. سوغۇقلۇق ئېشىپ كەتسە، ئىسسىقلىق قىل. يىگىت يېشىدا بولساڭ، پەسىل باھار بولسا، سوغۇقلۇق قىل، قېنىڭنى راۋان قىلىدۇ. يېشىڭ 40قا يېتىپ، كۈز ۋاقتى بولسا، ئىسسىقلىق نەرسىلەر بىلەن تاۋىڭنى تۈزەت. يېشىڭ 60 بولۇپ، قىش ۋاقتى بولسا، ئىسسىقلىق بىلەنلا شۇغۇللانغىن، سوغۇقلۇقنى ھەمراھ قىلما. مىزاجىڭ قۇرغاقلىشىپ، سوغۇقۇڭ ئاشقان بولسا، ئىسسىق ۋە ھۆل نەرسىلەرنى ھازىرلا. ئۇ ئىككىسى ئۇنى توسىدۇ. ھۆل سوغۇقلۇق ئېشىپ ساڭا زىيان كەلتۈرسە، ئۇنى ئىسسىق قۇرۇق نەرسىلەر بىلەن ياندۇر. مىزاجىڭ سوغۇق بولسا، ئىسسىقلىقنى كۈچەيتكىن. ئىسسىق بولسا، سوغۇق نەرسىلەرنى يەپ ئىچىپ تۇر. ئەگەر مىزاجىڭ بىر خىل مۆتىدىل بولسا، ئىسسىقلىق بىلەن سوغۇقلۇقنى ئارىلاشتۇرۇپ ئىستېمال قىل. مىزاجىڭنى ئەنە شۇ ئۇسۇلدا توغرا بايقىغىن. ھاياتىڭ ئېسەن ۋە خاتىرجەم ئۆتىدۇ. تېۋىپلار نېمە دەيدۇ؟ ئۇلارنىڭ سۆزىنى ئاڭلا. بۇنىڭ مەنىسىنى چۈشىنىپ ياشا. مەن سېنىڭ مىزاجىڭنى ئىزاھلاپ بېرەي. بۇ قىزىل، سېرىق، ئاق ياكى قارا بولىدۇ. بۇلارنىڭ بىرى يەنە بىرىگە دۈشمەن. دۈشمەن دۈشمەنگە يېقىنلاشسا، دۈشمەن ئايرىلىدۇ. مىزاجنى مۆتىدىل تۇتۇش ئۈچۈن كىشى ئەقىللىق بولۇشى كېرەك. مىزاجغا نېمە لايىق كەلسە، شۇنىلا يېيىش كېرەك. ئادەمنى ھايۋاندىن ئايرىيدىغان پەرق شۇكى، مىزاجغا يارىشا يېيىش كېرەك، ئەي ئوغۇل. مويسىپىت ئاقساقاللار نېمە دەيدۇ، ئاڭلا. بۇنى چۈشىنىپ ھاڭ بېقىپ قالما. كىشى 40 يىل ياشاپ ئۆز مىزاجىنى بىلمىسە، نېمە دېسە دېسۇن، ئۇ تامامەن ھايۋاندۇر. سىناپ كۆرۈپ بىلىم ئۆگەنمىگەن كىشىنى ئادەم قاتارىدا ساناشقا بولمايدۇ، ئەي مۇلايىم. بېشىدىن كۆپ ئىش كەچۈرۈپ يۈرۈش-تۇرۇشىنى تۈزەتمىسە، ئۇنداق كىشىنى ھايۋان دېسە توغرا سۆزلىگەن بولىدۇ. دەۋر-دەۋرانلارنى كېچىپ، كىشى دانا بولمىسا، ئۇنى ئادەم دەپ ئاتىماي، ھايۋان دېيىش كېرەك. قاراپ باقسا، تېۋىپلار ياخشى ئېيتقان. كىشى تاماقنى قانچە ئاز يېسە، شۇنچە ساغلام ۋە خۇشال ياشايدۇ. ئېسەنلىكنى تىلىسەڭ، كېسەلسىز بول. ئاز ناملىق دارىنى يېگىن، ساق ياشىغىن، ئەي بەگزادە. ھالاۋىتى ئۇزۇن خاتىرجەملىكنى تىلىسەڭ، تىل ناملىق گۆشنى يېگىن، ساق ياشا، ئەي زات. ئېرپان ئېلېكترون شىركىتى تۈرلۈك لۇغەتلەرنى چىقىرىپ، تىل بايلىقىڭىزنى ئاشۇرۇپلا قالماي، بۇ خىل ئەسەرلەر بىلەن ئادەم بولۇشنىڭ ئېپىنى ئۆگىتىپ، دىل بايلىقىڭىزنىمۇ ئاۋۇندۇرماقچى.